دروت و دراہ بات شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے وش و دراہ سلامت بات ات، امروز و بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمند، ما گوستگیں لہتے ہپتگاں چہ گپا ایں، جیڑگا ایں کہ شاعری چی یے؟ شاعری ءِ جند ءِ بابت ءَ ما بازیں گپ و باوستے کتا، بلے نوں ما جیڑگا ایں کہ شاعری ءِ بنچمگ کجا انت؟ دوستاں، زمانگ ءَ شاعری ءِ رہبند چون ات؟ گمان انت کہ زبان زانتی ءِ رہبندانی نام گپتیں بگ بینگ ءَ چہ رند، تواری اشارگانی ہمراہی ءَ تجربگ و اشانی گیشواری ءِ تہا گیشی ات۔ شاعری ءَ چہ بندات ءَ گوستانک ءِ سوبمندیاناں یک کر نہ کت و گیشتر مانا و بزانتانی شوہاز ءَ سرگردان ات۔ 1844 ءَ رالف والڈو ایمرسن ءَ راست گوشتگ کہ ہمک لبز یک برے وتی اندر ءَ یک لچہے بیت۔ شاعر زبان ءِ جوڑ کنوک انت یا ہمے وڑیں زبان ءِ کلیں جوڑ کنوک شاعر اتنت۔ ہمے لیکہ ءَ را دیما بران ءَ ایمرسن ءَ گوشتگ ات کہ شاعراں درستیں لبز جوڑ کتنت و پمیشکا زبان بندپتر ءِ ہمبار انت۔ و اگاں ما چوش بگوشیں، گہتر انت کہ اے چو میوزس ادیرہ ءِ وڑا است و برجاہ انت۔ ہمے وڑا گلگامش ءِ نقش و نشان انگت است انت کہ چہ 1200 سال پیسر چہ مہتر عیسیٰ ئیگ انت۔ نبشتہ جند وت یک نوکیں ٹیکنالوجی ات کہ آئی ءَ وتی ہند و جاگہ گرگ ءَ کساس 2000 سال جت۔ ہسٹری میکر بلوچی۔